Et là, revenons à notre préparation. On aura besoin de 2 œufs, une cuillère à soupe de pâte à tartiner chocolat, une cuillère à soupe de cacao et 2 cuillères à soupe de sucre. Donc on rajoute une pincée de sel et un verre de lait entier. Donc نديرو 2 حبات بيض، مغرفه تاع كاكاو، 2 مغارف سكر، ومغرفه تاع شوكولا طالي. بون انا درت اوبتيلا، نتوما ديروا واش حبيتو، فانيلا اللي حب يزيد يدير، ورشه تاع الملح، كاس حليب. نخلطوا الكل جيدا. شوفوا كيما راني نخلط انايا، ما تخلطوش بالميكسور. faut pas mélanger avec le bras mixeur pour ne pas avoir une pâte molle. On veut garder l'effet croustillant. On veut pas faire sortir l'amidon. ماناش نحوسوا نخرجوا على النشا، هذاك النشا اللي في الفرينه نحبوا نحوسوا يخرج لنا مقرمشين. ماناش نحوسوا على دي كريب، ماناش نحوسوا على فطائر طريه، ماناش نحوسوا على دي كريب طريين يتعلقوا. انا نحوسوا على دي كريب يتقرمشوا. فهمتوا علاش ما نستعملش الميكسور؟ الميكسور يخرج لنا كامل هذاك النشا. دونك ماناش نحوسوا على هذيك النتيجه. خلطوا مليح بالبغا بلوتو بالضرب اليدوي. دونك il faut bien mélanger avec le fouet. J'ai rajouté un demi-verre de lait, donc 1 verre et demi de lait. Et 1 verre et quart de farine tamisée. En ce moment-là, je vais rajouter une deuxième cuillère, donc à la fin une deuxième cuillère de pâte à tartiner. Donc حنا نزيدو مغرفة ثانية تاع شوكولاتة الطالع. دوك تفهموا علاش، باش تعطينا القرمشه. نخلطوه مليح. نخلوه يرتاح 15 دقيقه ونبداو نديرو نطهو فيهم، نبداو نطيبو فيهم. Donc on va les laisser reposer 15 minutes. On va procéder à la cuisson. Moi j'ai utilisé un tagine. Pour ceux qui ont une crêpière, ils utilisent une crêpière. Sinon une grande poêle spéciale crêpe ou bien une crêpière électrique. Donc انا استعمل طاجين. اللي يحب يستعمل مقلاة للفطائر تاع لي كريب وكيما حبيتو، ولا اللي عنده كريبيير تاع كهربائيه يستعملها. دوك نبداو نقلو فيهم وتشوفوا. شوفوا لي كريب كي تبداو طيبوا فيهم، ديروهم في نار بون ديجا تسخنوا الطاجين ولا المقله مليح، ديروهم في نار قويه ومن بعد تبداو تنقصوا لهم باش يجوكم يابسين. بون انا مازال ما بداتش تيبس لي، حبيت نقول لكم بلي ما تنساوش تصفوه. بون انا بونس قلت لكم راني في البحر دونك ما جبتش معايا الصفايه، لازم تصفوه باش تكون عندكم نتيجه جيده، ساجا نتيجه احسن نتاعي، باش ما يجوش فيهم هذوك لي غرومو. دونك pour éviter d'avoir une pâte grumeuse, il faut bien écumer avec Et là, je suis en train de les faire cuire. Il faut bien chauffer notre poêle ou notre tagine. Et c'est-à-dire, il faut que, regardez, il faut que le feu soit vraiment. C'est-à-dire, il faut les faire cuire à grand feu. شوفوا هاي كيف يطيب. قلت لكم السر تاع القرماشه هو الطهي وهذيك الملعقه الاخيره تاع شوكولاته الطاليه اللي ديروها في الاخير. faut vraiment qu'elle soit bien cuite pour obtenir le résultat désiré, c'est-à-dire pour qu'elle soit vraiment croustillante. Alors quoi de mieux que de manger des crêpes faites par vos mains, vos propres mains. Donc vraiment avec cette brise marine,
en bord de mer, un pur délice. Donc c'est des crêpes, moi je les appelle crêpes gaufrettes. Elles ont les mêmes goûts que les crêpes dentelles. Elles sont croustillantes, vraiment bonnes. Donc نقول لكم واش كاين خير ملي تاكلوا دي كريب ديروهم بيديكم نقيين وبنان. وهاد لي انا نعيط لهم لي كريب غوفريت باسكو يجوا يقرمشوا يجوا فريمون بنان. بون انا هادو ما هديتهم لاختي ليندا لوليدها عبد الباسط هو اللي يحبهم. نقول له هاني بعثت لك لا غوسيت باش ديرهم انت وماماك وشهيتكم في الجنه وتهلاو في روحتيكم وان شاء الله يعجبوكم.